اچي ويندو ۽ سائين به ٻڌي پيو. هڪڙي شيء آئون پنهنجي طرفان سائين محمد قاسم جي ڪري پيش پيو ڪيان. الله تنهنجو آهيان او گنهگار غريب. نٿم ڪٽنب قريب، اٿم تنهنجو آسرو. الله تنهنجو آسرو، ٿيا بندا بي پرواهه. هن مهل به هيڏي اچان پيو ته ٻاهر بيٺا هجون ته هڪڙو واقعو توهان ٻڌو هوندو. مهر ربائي انهن جي دانهن پيو ڪري. الله تنهنجو آسرو ٿيو بندا بي پرواهه. ڀاء الطاف توهان ويهي هاڻي ٻڌندؤ نه منهنجي لاء اهو اعزاز آهي. ڪارا قلب ٿي ويا نه ڪنهن کي ڪو ڪهڪاء منهن نه وڻي ماء جو ادا ٻيلي ڀاء جو ويري ڀاء. خلق ۽ خلوص کي ڄڻ بيهي ڏنئون باهه. سچا ماڻهو سورن ۾، ادا قاسم، ڀاڙا ڀاڙيا ٿيا بادشاهه. چڱي چوکي جي نه رهي عزت آدرباء. مون کي مهر الله نه سمجهه آئي سنسار جي. نه سمجهه آئي سنسار جي. ته ڪجي ڪيئن حساب. ڪالهه هئا جي ڪاٽڪو، اڄ ٿيا عزت ماب. ڀاڙيا سڏجن پيا ڀلا، خاصن چون خراب. مائن عيوض ملڪيتون، ٺاهي ٿيا نواب. مائن عيوض ملڪيتون، ٺاهي ٿيا نواب. اهي مور محفل جا. اهي سر جناب، انهن کي معزز چون، خانن جا به خطاب، لکان ته ڪيئي ڀرجي وڃن، ڪڃرن تي ڪتاب. ماريو مهر حجاب، نه ته پول کڻي پڌرا ڪجن. او نه ته پول کڻي پڌرا ڪجن، پيريء ۾ پيء ماء جي، پيريء ۾ پيء ماء کي، ادا جي اولاد رواري، ذوق ڪرائي زال کي ٺاهي سنواري، پاڻ کائي پڪوان. هو رکيء لئي نهاري، اگهاڙا پير اسن ۾، گرمي ڳچ ڳاري، پاڻ سمهي پلنگن تي، هو پٽ پڌاري، ابو امان عذاب ۾، سياري اونهاري، اولاد چنڊو اهڙو، نه الله ڏيکاري. بي اولاد ماري، مولا کڻي مهر چوي. ۽ اهڙو نه ٿئي اولاد جو. اهڙو نه ٿئي اولاد جو پيء ماء ٿئي پريشان. پيريء ۾ پوڙهن جو دڪو ڪري نه داد. اکيون در ۾ امڙ جون توڙي اچي آڌيء بعد. پٽ پڇي ڪي نه ڪي، ڇا فڪر ڇا فرياد، وڃو سمهي ونيء سان، سرهو ٿئي شاد، ڳيتون ڏئي ڳوڙهن، ڳيتون ڏئي ڳوڙها پيئن، سڪن قرب سواد، تنهن هوندي به دعائون ڏين، ته الله ڪج آباد، مهر من مراد، پرور پوريون تون ڪجان. الله ڇو انسان پٿر دل بڻجي ويا، ٻيو ته ڇڏ پيء ماء تي ڪهل اچي ئي ڪان، هو ته موڙهي هڏڙن جي. پٽ جوڌو جوان، پيء تي پادر اڀو. ماء تي ڪهل ڪان، ڪير چوي ڪميڻي کي، تون سوئر تون شيطان. ڪجي هن قلم سان ڪهڙو مهر بيان. بي غيرت بيمان، سو پٽ ناهي پنهنجي پيء جو. ساڃاهه ڏي ستار، ته ٿين نافرمان. ساڃاهه ساڃاهه ڏين ستار، ته نه ٿين نافرمان. ابي امان جا هجن شال خدمتگار. جن نپائي جوان ڪيو، انگل کنيا آر. سردي گرمي جا سهي، اکين تي آزار. پاڻ بکن تي سمهن، نه بک سمهارن ٻار. مالڪ تن تي مهر ڪجان، مالڪ تن تي مهر چوي ڪجان قرب قرار. انهن کي اولاد جو نصيب ٿئي پيار. هڪ يا ڳر تي هجن پوء 14 يا 4. خوشيون هجن خرار، الله اڱڻ انهن جي. پيارا دوستو، مولا حسين جي ڇانو تي توهان ٻڌڻ وارا آهيو، منهنجي لاء اعزاز آهي. هن مهل مان به ان پاسي ڏي لاڙو ڪندس، پر عموماً منهنجو دادلو دوست محمد قاسم صاحب فرمائش وارو ڪلام ئي ناهي، بس اتيرن جي فرمائش آهي ۽ محمد قاسم جي ههڙي شاعري جنهن مون کي چيو آهي. اوهه سنڌيء ۾ ڏس نه، ڊاڪٽر اشفاق اهڙيون. پيارا دوستو، اهڙيون سڃاڻا مائرون جن ٻچا رلايا، هوس واري حرص ۾ جن ور ڪهايا. ٻچا ڄڻيون پاڻ، اهي ٻين نپايا. ٿڃ نصيب نه ماء جي، نه ڊٻن مون ڍايا. ٿيا ماء ڄايا، پر ماء نه مڃان مان مهر چوي. پر ٻئي پاسي ڳولجي ته مائٽ به ڪيئي مروان. ماء ڀڄي ٻيو مڙس ڪيو ۽ ٻچڙا پريشان، ڪنهن کي چون ڪاڏي وڃن. ننڍڙا اهي نادان، آڌي اٿن ننڊ مان ته امڙ آهي ڪان. ننڍڙي ذهنن ۾ ٿين الڪا ڪيئي امڪان. ننڍي لاء ئي درپدر، هردم هو حيران. ڌڪن ٿاٻن ۾ ٿين جوکا کائي جوان. ڪير ازالو انهن جو ڪري، جي ذهن ٿيا زيان. جنهن جي پيرن هيٺ آ جنت، سندو هي جهان. آهي ڏوهه الله جو يا بلڪل آ بهتان؟ سوچي ساڻ ايمان، مون کي ٻڌايو مهر چوي، مون کي ٻڌايو مهر چوي، مون کي ٻڌايو مهر چوي. پيء به ڏٺا اٿم ڪيترا، ڪيئي لک پتي. پٽ وطن ٿا پنندا، پايو ڇنل جتي. هو پيريء ۾ پستيون هڻي، هو پيريء ۾ پستيون هڻي، مڇو ڪري مستي. هو پيٽ ۾ پورا نه ٿين، چيٽ هجي يا ڪتي. نانگ ٿيو نچندو وتي، رحم نه ڪري رتي. هي پيئن سليماني، هو پيئي دوڌ پتي. آهن يا ناهن لعنتي، ادا مون کي ٻڌايو مهر چوي. عقل ناهي اولاد کي، آ جنهن کي شڪايت. سوچي وڃي سمجهي، سوچي وڃي سمجهه سان ساري حقيقت، ته ڪمي ڪٿي رهجي وئي، ڪٿي ٿيس غلط. کيرئون اڇي ٿي پوندي تنهنجي ڳالهه ستت، يا بابي جي بي ڌياني يا ماء جي محبت. ماء پيء کان ئي مهر چوي، اولاد سکي عادت. پنڌ نه پڄي پيرن کان ۽ گوڏن تي لعنت. منڌل سندن مت، پوء ڏوهه ڏين اولاد کي. نه ڪو پڙهائين پٽن کي، نه ڪو سيکاريائين ڪم ڪار. بنا گهرج ڄمي پيا، نه دڪو هئي درڪار، نه اٿڻ ويهڻ عزت جو، نه گفتو ۽ ڪا گفتار. چئن اڳين چهڙيو وجهي، گندي ڏيئي گار. سمجهايائين سلوڪ سان، پٽن کي ڏئي پيار. پوء سبق سکن ڪهڙو، ڪهڙو ڪن ڪردار. ڏاچي 10 ته توڏي 13، پٽن جا پرڪار. پوء به مهر ميار، ته عقل ناهي اولاد کي. پر ڪچهريون روز پيون ٿينديون، مگر تون مان نه هونداسين. حقيقت جي چوڻ کان حقيقت جي چوڻ کان اگر جي منڪر ٿيو ته ڇا ٿي پيو؟ سهي وڃبو. عادل جي ستمگر ٿيو ته ڇا ٿي پيو؟ لٽائي صاحب زر ڪين ڪي ٿو راهي مولا ۾. انڌي وٽ مال دنيا جو ميسر ٿيو ته ڇا ٿي پيو؟ اسان جي قوم غافل کي نه آهي قدر ماڻهن جو. ڪميڻو وونٽ ڪوڙي تي جي ميمبر ٿيو ته ڇا ٿي پيو؟ ڪميڻو وونٽ ڪوڙي تي جي ميمبر ٿيو ته ڇا ٿي پيو؟ ڏسي خوش ٿي نه اي زردار، پنهنجا محل ۽ ماڙيون. اگر درياهه وهندڙ جي مٿان گهر ٿيو ته ڇا ٿي پيو؟ اي دادنا حڪومت مستقله الله اڪبر جي، هتي ڪو ٿوري عرصي لئه جي افسر ٿيو ته ڇا ٿي پيو؟ ڪشمڪش ۾ زندگي گذري وئي، سڀ حقيقت ٿي اڇي اجري وئي. زال دنيا ڪئي نه مردن سان وفا، رهندو به رن گهر کي ڏئي گهمري وئي. ٿي جواني ختم وئي اهڙي طرح، ڄڻ هٿن مئون ڪا پري اڏري وئي. جواني جي گذري وڃڻ جي خبر نٿي پئي. فقير عرض ڪيو آهي، اڄ هڪڙو اڇو پيو، سڀاڻي ٻه اڇا، يار ڪراڙو ٿي وياسين. چي ٿو ٿي جواني ختم وئي اهڙي طرح، ڄڻ هٿن مئون ڪا پري اڏري وئي. ٿي سگهيو پنهنجو به پنهنجو ڪين ڪي، ڪاش پنهنجي اهڙي ڪا اتري وئي. بعد صدمن جي به دادن بعد ۾، مان نه سڌرس خلق سڀ سڌري وئي. پر هميشه پنهنجي خيال کي سٺو هلائجي، شريعت کان قدم نه هرگز پٺتي هٽائجي. پرهيز جو پرور ڪيو حڪم قرآن ۾، پوء ڇير ٻڌي ڇو ڀلا عورت نچائجي. فهم ۽ فضيلت سان ويهي راڳ ڳائجي، ڪن کدڙن وانگر خوار ٿي تاڙي وڄائجي. ڪوشش ڪري اولاد کي علم پڙهائجي، ڪن ڪياڙي رکائي ان کي ناچو بڻائجي. ڌڻي جي دنيا جي ته ائين لٽائجي، يا روپيا رکي ڳٽن تي ڏاڙهي پٽائجي. دادن جي هيء نصيحت دل سان لائجي، ته پرائي ڏسي عورت نه پنهنجي هڙ ڦرائجي. لاهي پٽڪو پيء جو شهپر وٽي، ٿڪ ٿئي پٽ بي افعالا ڪو ڏسي. مرد مان عورت ٿيڻ فيشن ٿي ويو، چٽ شهپر ڪن ۾ والا ڪو ڏسي. پنهنجو پنهنجي جي وڃي گهر ته ڏوهه ڏين، پر در جي گهٽن تي ته لالا ڪو ڏسي. مال کائي ڪين اوڳرائي ڏنئون، ليگلا ۽ ٻيا جيالا ڪو ڏسي. سنڌي قرضي بئنڪ يا واڻين سندو، نڪتا سنڌين جا ڏيوالا ڪو ڏسي. زخمي زخمي دل ڊٻائيء جي مگر، پوء به ڳائي ٿو جمالا ڪو ڏسي. او ڪچهريون روز هي ڪچهريون مولا اوهان کي خوشيون پيو ڏيندو، سيال صاحبان کي سدائين پيون هلنديون. هڪ ڏينهن ايندو ڪڏهن تون نه هوندين، ڪڏهن مان نه هوندس. پر هن فقير عرض ڪيو آ ته ڪچهريون روز. پيون ٿينديون مگر تون مان نه هونداسين. وري خوشيون اينديون. مولا سيال صاحبن کي پيو خوشيون ڏيندو وري ڪي گهوٽ ايندا. چئي ٿو. نيون پيون محفلون مچنديون مگر تون مان نه هونداسين. ڪچهريون روز پيون ٿينديون مگر تون مان نه هونداسين. نيون پيون محفلون مچنديون مگر تون مان نه هونداسين. حياتيء واري ڪاملا محبت جا پيا ايندا. حياتيء واري ڪاملا محبت جا پيا ايندا. دليون ڪي پر چنديون رسنديون. دليون ڪي پر چنديون رسنديون مگر تون مان نه هونداسين. دليون ڪي پر چنديون رسنديون مگر تون مان نه هونداسين. او ڪچهريون روز پيون ٿينديون مگر تون مان نه هونداسين. مولا سلامت رکندو. مديني واري جي ڇانو هوندو، ڇانو هوندو، ڇانو. اسان جي ڪڏهن سهڻيون ڪڏهن سسيون پيون ڄمنديون زماني ۾. ڪڏهن سهڻيون ڪڏهن سسيون پيون ڄمنديون زماني ۾. پنهل ۾ هر پيون پڇنديون، او پنهل ۾ هر پيون پڇنديون مگر تون مان نه هونداسين. ڪچهريون روز پيون ٿينديون مگر تون مان نه هونداسين. بابا سائين مولا سلامت رکندي. اسان جي پيار جي خوشبو سامي دعويٰ سجي راهي. اسان جي پيار جي خوشبو سامي دعويٰ سجي راهي. سڀئي واهڻ سڀئي وسنديون، سڀئي واهڻ سڀئي وسنديون مگر تون مان نه هونداسين. ڪچهريون روز